رسول نائبان ان کا چھیڑ چھاڑ کریں پر تو آخرت تا حاک نہ مانی حاک یہ لاوارث نا یہ مچا ولیاں یہ نائبان کئی رسول اللہ نائبان یہ شان بے دبی بے عزتی رسول بے عزتی رسول بے عزتی خدا بے عزتی تو نہ پڑھتا نہ خدائی دا چیزیں مانی نہ نبی دا چیزیں مانی اس ظالمان شما گنے رنگی نہ شر مسر و بدا گوشت پشما ایمان پشے نہ دس دے نہ مانی یہ خدای دا ہمیں کا وزن دارن ہمیں کا گرانن اللہ پاک شانی بد گوشہ کا برداشت نہ کر یہ رنگ اللہ پاک سگے مزن نمرود تو پکے دا تیر مانا کو گشتے ابراہیم تو اسے خدایس منتی خدا را جنیم کشید یہ تیر شد اللہ پاک حکومت ملک کانا تیرا اونے کرنے وش بھی من جاتوں خدا یہ چشین سگ والا ہیں خدای او بے عقیدان او بے بختان شما گنے ولیان ان کے سر مسرو تو اسے منا خدای نگی ترا امیرن بگینا کہ دارا کتیس ہو جا مدن مگر یہ دنیا اللہ مچانا امیرن گشتائی